ملکی حالاں دلگوش کنیں۔ تربت ءِ جاہمنند ءُ کشگ بوتگیں گشندہ ءُ شاعر حنیف چمروک ءِ چک طیبہ بلوچ ءَ وتی گوہرانی ہمراہی ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ مئے سہیں گوہرانی یکیں کمک کنوک مئے پت بوتگ۔ آئی ءِ کوش مئے کہول ءِ معاشی کوشے۔ آئی ءَ گوشتگ کہ منی کماش یک پوریاگرے بوتگ، آئی ءَ گوں ہچ کس ءَ کار نہ بوتگ۔ آئی ءَ چاگردی کارانی ہاترا 2018 ءَ بلوچ ہیومن رائٹس آرگنائزیشن جوائن کتگ۔ چرشی ءَ پد 2019 ءَ آئی ءَ گوں بلوچ ہیومن رائٹس آرگنائزیشن ءَ وتی ہمگرنچی ہلاس کتگ۔ آئی ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا منی کماش ءِ کوش ءِ بابت ءَ ردیں ہال شنگ کنگ بوتگ۔ اے گوں راستی ءَ ہمدپ نہ انت۔ منی پت ءِ کوش ءَ ردیں رنگے دیگ بوہگ ءَ انت۔ منی پت ءِ کوش ءِ سہمی روچ ءَ منی ناکو ءِ لوگ ءِ سرا ارش کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ منی کماش ڈیتھ اسکواڈ ءِ مردماں مئے لوگ ءِ دیما جتگ ءُ شہید کتگ۔ آ مارا ترس ءُ بیم ءِ آماچ کنگ لوٹاں ءُ مارا بیہار ہم دیگ بوہگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ منی کہول ءَ چہ ڈیتھ اسکواڈ ءَ ہترہ انت، مئے کماش ءِ کشندہ ءَ دزگیر کنگ ءُ مارا انصاف دیگ بہ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔